يردي دار يغدياني نون يا لا دديو يا لرتا بيربي عملي ارتاق چدرو جرفن میں غيلا استان پلمی يدنا سيا لا دديو يا ابن الحسن يا رخاز ناتر ديرين فاقل داخسان نقصان يا ريقام بيك تروس كالبلايا لا دديو شخص لسني مشکل گاترال بخدا شخص لسنی ارگنگو قبل سگاترال بخدا غیکا فوس نیا لا دديو مرفسو خاك فلهس تنارا काज़िमें करब बला सामरया ला ददयो यरिदी दार युद्यंगी कबूला شافد بل بسكن سنين سيك في أمو علي أصغر زرمين تنين ميا الياس غار زرمين سنگي مايا لا دديود يا أبا صالح أتوني خا
دجیم فاق نبر بس بتوتو اتونی خاشتر دجیم فاق نبر بس بتوتو Gue kalau pe kaluga sam sanaya la dadeyo shoksiles ni irgango len mahuse çağız diyor Karbela'yı nudarum Fatıma'ya la diyor Meşhedi iftan yeridi dar çiyeri et harla xlanir do po apoche zgobi khaya la dadeyo Euzu billahi mineşşeytanirracim.